الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ گدان ٹی وی ءِ مئے مڑاداریں، شرفدار ءُ عزتداریں چاروک ءُ گوشداروکاں، مئے میر ءُ منگہیں بیل ءُ براتاں ءُ مئے گرانازیں مات ءُ گہاراں۔ اول چہ گدان ٹی وی ءَ منتواری کہ آیاں مارا ءُ شمارا یک گدانے دات کہ آئی ساہگ ءِ چیرا ما ءُ شما بنندیں، اللہ ءِ کلام، اللہ ءِ دین، اللہ ءِ رضا، اللہ ءِ خبر ءُ انسان ءِ زند ءُ آئی زند ءِ راہ ءُ مقصد ءُ منزل بحث ءُ خبر ءِ تہا بیائیں۔ گوشوک بگوشیت ءُ گوشداروک گوش بداریت ءُ دوئینانی نیت ہمے ببیت کہ ما اے چاریں دانکاں خاص پہ خدا ءُ اللہ ءِ رضا ءَ اشاں گوشن ءُ گوش داریں ءُ اشانی عمل کنگ ءِ محنت ءُ کوشش ءَ کنیں۔ ءُ چونکہ مئے عزیزیں براتانی ءُ مئے اے دوستانی گدان ٹی وی ءِ بند ءُ بوج کنوکانی واہگ ءُ آیانی آرزو انت ءُ مئے ہم دلی تمنا ءُ واہگ ءُ آرزو انت کہ وتی شہد ءُ شکریں زبان ءِ تہا گوں وتی مزار بیمیں راج ءُ قوم ءَ خدائی خبر ہم بکنن ءُ آیانی دین ءُ دنیا ءِ، آیانی زند ءِ ہر تک ءُ پہناد ءِ گپ ءُ خبر انشاءاللہ گوں آیاں گون ببیں، چہ آیاں گوش بداریں، آیانی گوش ءُ گزارا وتی عرض ءَ سر بکنیں۔ ءُ حقیقت ءَ اگر بچارے، اللہ رب العزت ءَ اے دور ءُ زمانگ ہنچیں وقت ءُ فرصتے کرتا کہ اینقدر آسانی کہ اے زمانگ ءَ حال ءُ خبرانی سر بوگیگیں، چہ اد ءُ پیسر نہ بوتا، رندا خدا بزان کہ چے بیت ءُ چے نہ بیت۔ پدا دگہ خبرے ایش انت کہ الحمدللہ اسلام، اللہ ءِ دین، ہما مبارکیں دین انت کہ اہتا چاگرد ءِ تہا چاگردے جوڑ کرتا، چاگردارے یک دودے ءُ نظامے ءُ قانونے داتا، آرا دنیا ءِ تہا پیش داشتا کہ پہ انسان ءَ کجام راہ ءُ رہبند شر ءُ کجام خراب، کجام حق ءُ کجام ناحق۔ گپ ءَ گونڈ بگریں کہ وقت ءُ فرصت ہم کم ءُ کوتاہ انت۔ اللہ رب العزت ءِ بندگی، آئی عبادت ءِ ہما کاراں کہ چہ اللہ ءِ طرف ءَ فرض انت ءُ بندہ ءَ را پہ سر ءُ چماں قبول انت ءُ بندہ اشاں وقتے کہ ادا کنت، چہ اللہ ءَ یک اجر ءُ مزے طلبگار انت۔ چہ ہما بندگی، عمل ءُ کار ءُ کرداں یکے ءِ نام انت رمضان المبارک ءِ روچگ۔ اللہ ءِ شان انت کہ اے سال ءِ 12یں ماہانی تہا یک ماہے اللہ رب العزت ءَ گیشینتا ءُ آرا یک نامے داتگے بہ نام رمضان۔ اصل رمضان عربی دانکے، عربی جملہ ءُ آئی معنی پیلیشوک۔ چیزے کہ پیلوشیت ءُ زنگ ءُ زکتاں دور۔ چونکہ چہ گرمی ءَ، چہ آس ءِ زراب ءَ یک چیزے ءِ زنگ ءُ آئی لیگار دور کاینت۔ و رمضان ءِ معنی ءِ تہا اے ہم کہ تنگ کنوک چہ گرم و چہ گرم ءِ جل و شدت ءَ۔ چیا کہ رمضان المبارک ءِ موسم اللہ رب العزت ءَ اے ماہانی مطابق ءَ کہ مقرر کرتا، اے سال ءِ تہا گردش ءِ تہا، بری گرمی ءَ کپی، بری سردی ءَ کپی، برے ہامین ءَ، برے جوپاگ ءَ، برے بہارگاہ ءَ، برے کجام یک وقتے ءَ، برے برے دراجتریں روچاں رمضان دست کپی، برے برے کستریں روچاں تہا دست کپی۔ رمضان المبارک ءِ تہا در اصل ہما عملاں کہ مسلمان انجام دنت، چہ اے عملاں لہتے عمل ہنچین انت کہ آ چہ رمضان ءَ پیسر ہم مسلمان ءِ کنگی کار بوتگ انت، چہ رمضان ءَ رند ہم آرا کنگی انت۔ بلے رمضان المبارک ءِ ہما عملے کہ کنتی اضافی کہ چہ ورد و نوش ءَ وتا دور داری، آئی ایمانی و آئی نورانی توان و قوت گیشتر بیت و اے انسان اللہ ءِ امر و حکم ءَ قابل بیت کہ وتی رب ءِ بندگی ءِ ہدف و منزل ءَ حاصل بیت۔ در اصل روچگ و ہمشی کہ مردم چہ ورد و نوش ءَ وتا بداری، یعنی ہچی مہ ور۔ دنیا ءِ تہا، بشری چاگردانی تہا اے عمل ہست، ابید چہ ایشی کہ آ مسلماناں یا مسلمان نہ۔ وقتی کہ قرآن کریم ءَ اللہ ءِ حکم ءَ رمضان المبارک ءِ حکم و فرضیت نازل بوت، گڑا اللہ رب العزت ءِ فرمان اے آیت انت کہ کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم۔ رمضان المبارک ءِ روچگ شما سرا فرض کنگ و اے انسان ایوک ءَ شما نہ ات کہ آیانا چہ ورد و وراک ءَ دور دارگ۔ کما کتب علی الذین من قبلکم۔ شمئے سرا ہم ہمے اندازہ و ہمے پیما اے رمضان ءِ روچگ فرض کنگ بوتگ، انچو کہ چہ شما پیسری راج و ملت و امتانی سرا فرض کنگ۔ آیانی تہا مقدار روچ چنکہ بوتگاں، روچگی ءِ دورانی ءَ چنکہ در بوتگ۔ مثلاً گوستگیں بازیں مذہب و امتانی تہا ہمے بوتگ کہ رمضان المبارک ءِ وقتے کہ مردم ءَ دبوج کرتہ، تا ہما وقتے دوبارہ آئی وارت کرتہ، تاکہ آگاہ بوتہ۔ اگر وپتہ، وپسگ ءَ پدا دوبارہ آرا اے اجازت نہ بوتہ کہ پدا پاد اتک سحور۔ و اے امت ءَ را اللہ رب العزت ءَ آسانی داتہ کہ اشی تہا رمضان ءِ دورانی ءَ گیشینتہ، آئی تہا انسان ءَ را ورگ ءِ، وپسگ ءِ، نندگ ءِ، پاد آیگ ءِ، ایدگہ بازیں کارے ءِ وار و موہ رست۔ رمضان المبارک ءِ روچگ ءِ اللہ رب العزت ءَ ضرورت محسوس بوت یا پہ انسان ءِ خاطر ءَ کار اللہ رب العزت ءَ مقرر بوت۔ اگر یک نظرے بچارے، اللہ ءِ ذات بے نیاز و بے حاجتیں ذات۔ نہ انسان پہ وردن و وراک ءِ بازیں ورگ ءَ اللہ ءِ خزانہ ءَ ہورک و خالی کنت، و نہ پہ روچگی و شدلاپ دارگ ءَ آ سبب بی کہ چہ اللہ ءِ روزی ءَ چیزے بہ بچی پشت بہ۔ در اصل اے انسان ءِ ضرورت انت۔ انسان ءِ اے پیم ضرورت انت کہ اے مبارکیں ماہ انسان ءَ را سگ و اوپار دنت۔ اے روچگ ءِ دورانی ءَ انسان ءِ تہا برداشت و تحمل پیدا بیت۔ تحمل و برداشت انسان ءِ زندگی ءِ ہر قدم و ہر گام ءَ آئی ضرورت انت۔ اللہ رب العزت ءَ انچو کہ من پیسر یک برنامہ ءِ تہا، یک مراگشے ءِ تہا عرض کرتگ، اللہ رب العزت ءَ انسان ءَ را چاگردے داتہ کہ آ برابر و متوازن نہ انت۔ آ ہمراست نہ انت، جہل و برز انت، چپ و چوٹ انت۔ انسان ءَ را اے چاگرد شر کنگ۔ اللہ رب العزت پدا انسان ءَ را اے موقع و اے فرصت ءَ دنت کہ انسان پہ وت ءَ بیئے۔ در اصل انچو کہ عرض کو، تحمل، برداشت، اے انسان ءَ را کہ گون بنت، گڑا آ وتی آ مقصد ءِ تہا کامیاب بیت۔ انچو کہ اے زمین ءِ گندے، ہمے زمین ءِ وتی جند جہل و برزیں، انچو کہ ما ابتدائی دانکانی تہا عرض کو، چپ و چوٹیں، ناہمواریں۔ ہمے پیم انسانانی دماغ و آیانی فکر و آیانی مزاج ہم ہمراست نہ۔ آیانی تہا ہم انسان مزنیں جہلی و برزی، مزنیں چپی و چوٹی گندی۔ و اگر انسان بلوٹیت کہ من پہ جذباتی و پہ مشت و پہ لگت و پہ ہکل و بیم و بیہار من تیوگیں دنیا ءَ راست و برابر کناں، آ گڑا انسان ءِ ردی و اشتباہ انت۔ انسان ءَ را جاگہے وتا جہل جنگ لوٹی و جاگہے دومی ءَ را چم سہر دیگ لوٹی۔ اے تمام صورتحال ءِ تہا انسان ءَ را صبر و سگ و برداشت پیدا بی۔ و دومی خبر اشیں کہ رمضان المبارک انسان ءَ را احساس دنت، انسان ءَ را مارشت دنت کہ تن چنکدر گران ایں، گژن چنکدر گران ایں، و بے وردنی و بے روزی بوگ چنکدر گران ایں۔ و اللہ رب العزت ءَ انسان ءَ را ہمے پیم کہ قد و بالاد ءِ تہا یک قدے و بالادے نہ کرتہ، پہ بود و کمال ءَ یک پیمے و یک ڈولے جوڑے نہ کرتگ۔ ہمے پیما پہ وسائل و اسباب ہم انسان برابر نہ، یکے کم، یکے کمتر، یکے ہچ۔ یکے جان، یکے مال، یکے وقت، یکے گپ، یکے فکر، یکے دست، یکے پاد۔ انچو کہ بازیں مردمے چپ و چوٹ، انچو کہ یک مردمے چماں معذوریں بلے پاد و گام سک شر۔ دگہ یک مردمے چمی باز شر، بلے پاد و گامے نیت، پادی دوئیں پادی ناکارہ ایں، لنگ و معذور۔ اے دوئیں صورتحال ءِ تہا یکے چم کار کن، یکے پاد کار۔ ادا ہم ہمے پیمیں۔ اصل روچگ انسان ءَ را کہ دیگ بوت، پہ ہمے خاطر کہ انسان ادا پہ انسان ءَ برسی۔ و پدا اللہ رب العزت چہ انسان ءَ دست پچی و فیاضی لوٹی۔ انسان باید انت کہ خیر پیش داروک و خیر پیش کنوک بہ بیت، آئی دست دراج بہ بیت پہ دیگ ءَ۔ قربان با اللہ ءِ گنجانی کہ اللہ رب العزت ءَ پہ وتی رحمتانی زورگ ءِ واسطہ انسان ءِ جذبہ و آئی فیصلہ بنیاد ایر کرتگ۔ یک ارادہ انسان کا و ہما ارادہ ءِ سرا پاد کیت و فیصلہ کا، منا وتی ہستی اللہ ءَ را دیگی، مرد ءِ ہستی و دنیا و دولت چنکدریں، فرض کن 1000 چستی کو داتی اللہ رب العزت۔ ہمے فیصلہ آئی جنتی بوگ ءِ سبب جوڑ بی۔ یک مردمی بازاں آ بازیں فیصلہ کن، یکے کم آ کمیں فیصلہ کن، ہمے فیصلہ آئی واسطہ اللہ ءِ رحمت ءِ دروازگاں پچ کن۔ پدا پہ حساب وقتی کہ نوبت کیت، ظاہر ہے ہر کسی کہ داتگیں گیشتر، اجر ہم گیشتر۔ ہر یک انسانی پہ نیت و پہ نیکیں نیت ہم اجر کٹی۔ تو رمضان المبارک ءِ اے روچگ در اصل انسان ءِ عادت و اخلاقانی و آئی زند ءِ گام و رفتار و رواجانی ہما رنگ و شکل ءَ درآرگ انت کہ آ پیم چہ آئی اللہ ءَ لوٹتہ و آئی اللہ راضی بیت۔ اے و بوتن رمضان المبارک ءِ ہما عمل کہ انسان ادا گندی کہ منا عام حالت ءَ ہچ پائبندی نی کہ ما نان بوراں، آپ بوراں، چاہ بوراں، وشیں وردن حلالیں و پاکیزیں بوراں، نیوگ بوراں۔ بلے رمضان المبارک ءِ روچ کہ باما کہ دات تا مغرب، اے درمیان پہ ما اے تمام وردن بے عذرا حرام اَنت۔ یعنی بے عذرا رمضان المبارک ءِ روچگ ءِ ندارگ و چیزے ورگ حرام اِنت۔ عذر بوت، آئی معنی دگہ۔ عذر یکے بیماری و ناسلامتی، عذر دگہ کہ دراج و دوریں سفرے۔ اے ہم نہ کہ چہ ادا درہت و شت 2-3 کیلومتر فاصلہ۔ اے سفر نہ، ہما سفر کہ مشقتی ہو، دور و دراجیں سفرے، چہ وتی ملک و ڈیہا یک دراجیں راہے برگے۔ و ہم اگر روچگ ءَ بداریت سفر ءِ تہا کہ مردم گندی من تکلیف نہ بان و وتی روچگ ءَ داراں، ارا اجازت ہے کہ روچگ بداری، پر اے روچگ در وان تصوموا خیر لکم، اگر روچگ ءَ بداری انگہ شرتر ہے، دگہ قضائی سرے نہ کپی۔ بلے بیمار و ناسلامتیں مردم ءَ را اگر آئی روچگ بیمار تر کن یا آ ہمے پیم نزور و ضعیف ایں کہ آ روچگ ءَ داشت نہ کن، آرا درمیان ءَ مزنیں دوائی و درمانی ورگی، اے پیمیں مردم روچگ ءَ مداری۔ پمیشی شرتر ہمشیں کہ روچگ ءَ مداری تو بوارتے، آرا اجازت ایں، اے ورگ پرائی حرام نہ۔ بلے ہما تندرست و صحت مندیں مردم، ڈڈ و زرنگ و سلامتیں، کہ نہ تپے، نہ کلگے، نہ سردردے، نہ دگہ لنگی و لچی و سفرے، بس ہمشیں روچگ نہ بی، بدقسمتی انت۔ اے حرام ورگا ایں، اے روزی کہ وہ حرام ایں۔ نو عرض کنگا تو کہ مسلمان وقتی کہ اے فکر کنت، آئی دل و دماغ اے خبر کیت کہ سبحان اللہ، منی زندے تہا ہنچیں وقتی ہم پہ من کیت کہ ہلاریں چیز پہ ما حرام باں، گڑا حرامیں چیزانی وتی جندے چہ حالت ایں کہ آ ہر وقت حرام۔ حرام ہر وقت حرام ایں، چہ رمضان، چہ غیر رمضان۔ گڑا انسان گڑیت، پچ لرزی۔ گڑا انسان احتیاط کن۔ چہ شراب ءَ، چہ دگہ حرامین و خرابین و سلین و گندگین کاراں، چہ اے دگہ ناجائزین راہ و رہبنداں مال کٹگ و نزارگ و ورگ ءَ وت دور داری۔ چیا کہ ہما ہلارین چیز ہم حرام بی اگر آ پہ شرط و شروط مہ بی۔ پسے گوشت ہلاریں، بلے ہما پسے کہ تئی، یا تو پہ بہا زرتا، یا کسی ءَ ترا پہ وشدلی داتا، یا کسی ءَ ترا تحفہ و ٹیکی و مہمانی داتا، ہمائی گوشت پر تو ہلاریں۔ آ ہم پدا پہ ہمے شرطے کہ آئی ہلار کنگے وقتا وتی رب مبارکیں ناما ہم بگرے۔ اگر نہ آ پہ روگا اے دیستے رمگے، ماشین و گاڑی ءَ اوشتاریں، چار پنچ پزوریں گرانڈ یا مزن ونگیں پاچیں چست کرت و گاڑی ءِ تہا دور دا، گل بوتے کہ ما پسی گوشت وارتا۔ نہ، اشاں گوں آئی بیت اللہ ءِ دیما ہلار کنے، گوں آپ زمزم ءَ پشودے و بگرادے اش۔ و ہما گرادگ ءِ اول تا آخر قرآن تلاوت بکنے، انگہ یک ذرہ حلال نہ با، یک بوچے حلال نہ با۔ یعنی حرامی یک ذرہ ہم کم نہ کن۔ انگت تئی اے عمل اللہ ءِ حکمانی پروشگ ءِ توہین در توہین۔ تو اے خاطر انسان ءَ را سد و سما پیدا بیت چہ رمضان ءِ عملاں، چہ رمضان ءِ حرکتاں، چہ رمضان ءِ جہد و کوششاں۔ و اے انسان ءِ عادت و اخلاقانا صاف و سلہ و پلگار۔ اے سبب بنت، رمضان المبارک ءِ ہمے عمل سبب بنت کہ انسان گیشتر آؤکیں وقتانی تہا وترا تیار بکنت۔ وت ہمے درمیان ءَ فرض کن یک مردمے سگریٹ و نسوار و یا ہمے پیمیں چلیمے و اے دگہ آ دگہ سلیں چیزے ہیلواریں عادتے۔ فرض کن رمضان المبارک ءِ ہما روچاں کہ رمضان ءِ روچگ ءِ دورانی 16 ساعت یا 15 ساعت، 12 ساعت تئی 24 ساعتانی تہا نیم ایں۔ اے انسان اندازہ بجن کہ من 15 گھنٹہ یا من 14 ساعت نہ آپ وارت، نہ نان وارت، نہ سگریٹ، نہ چلیم، نہ نسوار، نہ فلاں، نہ فلاں۔ گڑا بیا آ دگہ پش کپتگیں وقت ہم اے کار نہ کن۔ یعنی اے چیزے کہ حرام ایں و ناجائز ایں و صحت ءِ واسطہ نقصان دہ، آرا نہ کن۔ و اللہ ءِ بندیانی تہا باز انچیں مردم بوتگ انت کہ آیاں رمضان المبارک ءَ چہ ہمے پیمیں گندگیں ہیل و عادتاں وترا در برتگ۔ تو در اصل رمضان المبارک انسان ءِ وتی جوڑ کنگ ءِ، وتی تراشگ و صاف کنگ ءِ، وتی زیاتی ئیں ال و گشانی دور کنگ و دور دیگ ءِ ماہ انت۔ و انسان چونکہ وتی چاگرد ءِ یک بہرے و حصہ، وتی ہما چاگرد ءِ ڈبہ ءِ پشہمیں چست کنگی ءِ وترا قابل جوڑ کنگی۔ مستریں معاملاتاں ادا اگر ما شما بچاریں، اللہ رب العزت ءَ ادا بنی نوع انسان ءَ را یک مشتے قرار دات، یک دستے قرار دات۔ اگر نمازیں جماعت ءَ وانگ لوٹ، چاگرد یک جنازہ، اگر عید ایں، اگر جمعہ ایں، اگر رمضان المبارک ایں، اگر حج بیت اللہ ایں، اگر مال زکات ادا کنگ، اے تمامیں کایاں پہ انسانی چاگرد ءَ سر۔ ایشان اللہ ءِ حکم پورا کنگ ءِ اے اثرات انسانی چاگرد سرا کپاں و رضا اللہ ذاتیگیں و اشی ثمرہ انسان قیامت روچا اللہ دربارا حاصل۔ یعنی انسان پہازی۔ و اللہ اے گنجیں رحمت انت، انچو کہ روچ در کے اے فرق نہ کن کہ کافر کئیں تو مسلمان کئیں۔ اللہ روچ، اللہ زمین سر نشتگیں تمام انسان مسلمان نہ۔ روچ وتی شہما، وتی زیرا، وتی زرابت دیان انت تو کہ کافر ہم مستفید، مسلمان ہم۔ اللہ ہور گواریت، کافر ملک ہم سیر و وشنود و آئی کشت و کشار سرسبز، مسلمان ہم۔ اے زمین سرا ہما عملاں کہ مسلمان انجام بداں، آیانی ثمر و اثر وقتی کہ گپ کیت، اودا ہم خبر ہمیش کہ ادا کافرا را ہم فائدہ رس۔ شریعت قانون وقتی کہ جاری بی، وقتی کہ گژن چہ اے چاگرد دور کنگ بی، وقتی کہ ترس چہ اے چاگرد دور کنگ بی، وقتی کہ عدل و انصاف بیت و جرم دنبا بداری، جرما سرگا میلی، جرما چہ دوتاکوئی بگوجی تو دور چگل بدن۔ گڑا فرق نہ کن آئی تہا ہندو، سکھ، مسلمان، کافر، اے دگہ، آ دگہ، تمام اے ساہگ چیرا وشنودیں زندے گوازین۔ تو ہمیں مثال رمضان المبارک در اصل یک مجاہدہ، یک جہدے کہ مسلمان اے جہدا اے پیم انجام دنت کہ پہ اے مبارکیں عملانی برکتا آرا اے دگہ کارانی کنگ آسان بی۔ حج، زکات، اللہ راہا اے دگہ جہد و قربانی و اے دگہ کوشش، اللہ کلہ و پیغامانی دور و نزیک سر کنگ، اللہ دین بابتا وتا و جان و مالا پیش کنگ، کجام پیمے کہ چہ آئی لوٹگ بی، کجام طلبے کہ آئی دیما کیتے، پہ ہمائی واسطہ دست و دلا وتی یکجا کنگ و بسم اللہ کنگ و دیما روگ، اے چیز پر آئی آسان۔ تو رمضان المبارک خاصیں فرصتے۔ و اے خاصیں فرصت رستہ انسانا را پدا پہ آدگہ عامیں فرصتانی واسطہ قابل کنگ خاطر۔ و اے انسان پدا وقتی کہ وت گندی کہ تن چنکدر خرابیں، گژن چون خرابیں، آ وتی وسا کوشش کن و اللہ را ہمے چیز دوست بی۔ انسان قدم چست کن، اللہ رحمت نازل بی۔ اللہ مدد و نصرت آیگ شروع کنا۔ انسان بلے نیتی نیک بہ بی۔ یک اندرونی، یک تہی و اندری یک حالتی و کیفیتی کہ انسان اے تمام عمل بکن خاص پہ خدا۔ آئی دیما نہ انسانی وژنودی بہ بی، نہ اے خبر کہ پہ من کسے چاپے و دستے بجنت یا منی منتوار بہ بی یا باندا روچ پہ من کارے بہ بی۔ نہ۔ آ پدا نیکین ہنچو بکن کہ راستیں دستا کرت، چپیں سہی نہ بو۔ مانا اے نہیں کہ انسان یک دستے داں دومی سہی نہ بی، مطلب وتی نزیک، وتی خیش، وتی لوگ، وتی چک، وتی اولاد۔ انسان درا یک وڑ نہ باں، وتی ہمراہ، وتی ہمساہگا ہما پیم ہیر و گور بکن کہ باندا روچ کسانکیں چکے تئی یا ناسرپدیں، نادانیں مردمے کسے ارشگا تو پہ پلانی چونڈکا رستگے و ہمائی دستے چلتی لاپا۔ اے پیمیں نوبت میایا۔ چیا کہ اللہ ذات اے حالتانی آروک و اللہ اے حالتانی بدل کنگ دیر نہ کن، اگر اللہ بلوٹی۔ دمانکانی تہا سیریں وار بنت، واریں سیر بنت۔ کپتگیں برز رونت و برزیں جہل کاینت۔ گڑا ما کوہنیں بلوچانی کوہانی کپگ و جومپانی چست بوگ، اللہ ءِ فیصلہ و اللہ ءِ مرضی انت، دیر نہ بیت۔ تو علی کل حال منی عزیزیں چاروک و گوشداروک، منی راج و قوم، انشاءاللہ چد و دیم اللہ زندگی دا مئے و شمئے اے دیوان مجلس دیما روگا بنت۔ اللہ ءِ حکمہ اللہ پاک آسانی بیاری و راستیں دگ مئے شمئے دینی مراگش نام انت۔ و انشاءاللہ العزیز کہ مئے عزیزیں براتاں کہ اے چینل ءِ بند و بوج ءَ کننت، اے ہمایانی مہربانی انت۔ آیاں من ءَ یک کسانیں طالب علمے ءَ را، یک کم علم و کم زانتے ءَ را اے فرصت دات کہ تا شما اللہ و اللہ رسول ءِ خبر و حکماں سر پہ کناں و اے اجر و اے خیر ءِ تہا من و منی اے عزیزیں برات کہ اے گدان ٹی وی ءِ تہا گوں ما شما اے محنت ءَ کنن، درا شریداریں و اللہ رب العزت چہ من و چہ شما راضی ببات و دنیا و آخرت ءَ مئے دستگیر ببات و مارا وتی رضا ءِ ہما راہاں ببرات کہ آیانی آخری منزل بہشت و جنت انت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔